شاہ مدینہ شاہ مدینہ شاہ ایسے نہیں، جو اس در کا سوالی بن کر آیا ہے ہاتھوں کو اٹھا کر کہے گا شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ طیبہ کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ نہیں ایسے نہیں بھائی، ہاتھ اٹھا کر ذرا مزہ آئے شاہ مدینہ نہ اس علاقے میں پہلی دفعہ آیا ہوں نہ آپ پہلی دفعہ محفل میں آئے ہیں، ذرا ہاتھوں کو اٹھا کر کہو طیبہ کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ تو امیر حرم میں فقیر عجم، تیرے گل اور یہ لب میں طلب ہی طلب، تو عطا ہی عطا، تو کجا من کجا، تو کجا من کجا طیبہ کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ طیبہ کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ تو ابد آفری میں ہوں دو چار پل، تو یقین میں گماں میں سخن تو عمل، تو ہے معصومیت میں نری معصیت، تو کرم میں خطا، تو کجا من کجا، تو کجا من کجا طیبہ کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ میرا ہر سانس تو خون نچوڑے میرا، تیری رحمت مگر دل نہ توڑے میرا، کاسہ ذات ہو تیری خیرات ہو، انوار محمد کا خزینہ لکھ دے، ثانی نہ ہو جس کا وہ نگینہ لکھ دے، اور اے کاتب تقدیر ہم سب کی قسمت میں بدفل کے لیے صرف مدینہ لکھ دے۔ طیبہ کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ وہ جس نے در شاہ پہ گدڑی بچھا لی، جسے مل گیا مصطفیٰ جیسا والی، سوالی نہیں ان کے در کا سوالی، ادھر ان کا دامن ادھر ان کی جالی، نہ یہ ہاتھ خالی نہ وہ ہاتھ خالی۔ طیبہ کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے، زندگی کتنے ہی مراحل سے گزر جاتی ہے، اور بے طلب مجھ کو دیے جاتا ہے دینے والا، ہاتھ اٹھتے نہیں نیت میری بھر جاتی ہے۔ طیبہ کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ حاجی صاحب مدینہ آپ نے سنا ہوگا نعت خانوں سے اکثر یہ شعر اس طرح پڑھتے ہیں، ہاتھ اٹھتے نہیں جھولی میری بھر جاتی ہے۔ ایسے ہی سنا ہے آپ نے؟ ایسے ہی؟ لیکن یہ منور بدایونی کا شعر ہے، انہوں نے لکھا ہے یوں کہ جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے، زندگی کتنے ہی مراحل سے گزر جاتی ہے، بے طلب مجھ کو دیے جاتا ہے دینے والا، ہاتھ اٹھتے نہیں نیت میری بھر جاتی ہے۔ کیونکہ جھولی تو بھر جاتی ہے، نیت نہیں بھرتی، جھولی بھر جاتی ہے نیت نہیں بھرتی۔ میرے آقا کی سخاوت کا عالم یہ ہے کہ جھولی بھی بھر جاتی ہے اور نیت بھی بھر جاتی ہے۔ مل کر کہو شاہ مدینہ شاہ مدینہ شاہ
शाह मदीना तैबा के वाली सारे नबी तेरे दर के सवाली शाह मदीना शाह चंद अशार इसी में मिलाद के जितने मिलाद मनाने वाले हैं वो हाथ उठाकर मिलाद मनाएंगे ताकि मजा आ जाए, लुत्फ आ जाए। पढ़िए। तेरे लिए ही दुनिया बनी है, ऐसे नहीं, जो मिलाद मनाने आया है हाथ उठाकर कहेगा तेरे लिए ही दुनिया बनी है, तेरे लिए ही दुनिया बनी है, नीले फलक की चादर तरी है, नीले फलक की चादर तरी है। अंजुम की ज़ौ न शम्सो कमर का ज़हूर था, आंखें भी जब न थी तो मोहम्मद का नूर था। तेरे लिए ही दुनिया बनी है, तेरे लिए ही दुनिया बनी है, नीले फलक की चादर तरी है, नीले फलक की चादर तरी। सब तो बड़ी शान वाला आ गया, उच्चे रुतबे पाण वाला आ गया, और आसियो सब शुक्र दे सजदे करो, सब नू सीने लाण वाला आ गया। तेरे लिए ही दुनिया बनी है, तेरे लिए ही दुनिया बनी है, नीले फलक की चादर तनी है, नीले फलक की। शेर सुनिए, ये मिडाल में जितने वो दीवाने जो खूबसूरत अशार की तलाश में रहते हैं उनके लिए खास कि ज़मीनो आसमां झूमे, अकीदत का सलाम आया, ज़मीनो आसमां झूमे, अकीदत का सलाम आया, ज़ुबान पर मेरी जब भी अहमदे मुरसल का नाम आया, और नबी बनकर इमाम आए थे अपनी अपनी उम्मत में, मगर मेरा नबी बनकर रसूलों का इमाम आया। तेरे लिए ही दुनिया बनी है, हाथ उठाकर दुनिया बनी है, नीले फलक की चादर तनी है, नीले फलक की चादर तनी है। तू अगर ना होता, तू अगर ना होता, तू अगर ना होता, तू अगर ना होता, दुनिया की खाली सारे नबी तेरे दर के सवाली शाह मदीना शाह मदीना। आखिर में चंद अशार